اتزناب ابتاليتتيا بزي عرفتي زنبه كم شح دققت طيت اب لعلتي دخم برهان زنبرو معدل ندادي نتترجع وقعو اتي بنيونز تسرح كوفوت ملكت اب رحق ينقسقس نبره اب لعلتي بخال مقدي صمواز ملؤ ترئيت دخم دمقتو ان دربيه اب ماكل اتوبابلا حد اب مودعتا سالاساتات عدم زركب سبعي بخونتات اير زتبلاشوه ماليان جنسن تخدينو نتا أرجيت فورد زعينتها نايت عنت مكينو ندادي يملأ نبره أمرؤو بتزيح للكالسي نت الولاد النت تسميدو قطو بفتناتات يوت زلبسه وترزمل أو يمثل أبتقو دما حنت من إسي عبلعلتي تقلل زبالة كونكريت كوفيلا بخلت أدواء كبداج أبيتا قطع بقنزات تقوية أب أكالاتا زتطابق كأتين تقلل زبالة خدان تخدينا نبرت زناب نتصغران قطعن أتلقايو منفسا تناديدو نبره أكالاتا بسنك قرط رايزي كونس كاب أزيوز عمقو نگر ينقطقط نبره نبعتا إنا درزت كلا زحقزا سب كدلي بتسفا مقراط ناب تليفونات أمتت سبقن أي نبرن اتسب أي شعو استبهاللا أب مجمرتا انتاي كم زقبر أي فلتن ناي قزا رؤوس أقامات ناي قزا رؤوس هيوت كفلتو نيرو بزعبا تقالعي كونتات تاسبيتقن قال نقر لبو سحبوو نحاتير اوان تراي دحر بلا جامو ابت مايز مل امريت انا تشرشره نابا قوتو خده دمصو تحيتو دحن ديخي إلو حتتا اعينتا بفرحن كانزان مليئة نلعلي تأمتتو كاسيلا دما رئسا نغنغت انا اندعي ابحرسي سلزلخو نمان نمكبتصح اي كأدنيه مكيناي تبالاشا كلو بين يلا دمصا ان تسبره حشوخ بلت اتسباي كالق قال كي تزاربه اب غدنا تدفيو كميغيرو قلعا كم زولد وي اب كم زي كونتات انتاي كم زغبر حساباي نبرون حد نجر جن يفلت نيرو حجز يدليا نيرو حتى زحتتا وي كل زنجرا سب ايدليا نيرو زقد سلاسب ترايو زدليا نيرو بلسلوس دمصي جاكي بحال نبعلي قوالالات النبلا نابزخون بوتا اي كيدنيه بزي كان حلفينا بلا اعين تتاقوال لسلوس نبرو نساقن نزب هندبت زقد اما قوانا كتأمنو ديا اي تأمنون رقز انياس لزي نبرت قنا تحرحر تبل نبرت ازخت قبر ايد ليكانيو عوشتاز نبرا لعلعاقن فرحي انا تسمعا اقروم رمت جاك والاكوا ناي غزا رؤسو زي رغصنت كردو انت زي كاله ترغاغيو فشخ بلا امنني كبيد كونتات احليفه نزي بحبر كن حالفوينا ابو حسبوتا كبصحكي جاك بحانت قلصما انا دغفه كتنس كحجزا خلو لبا تهنددت حساباتون يغوي نبره غوالولسي كابزاغوال بوحد عمتات طرايات اسنيرا زخونه سب بفلاي اب وانتنسي اب كمزز عمسله چنقت كاتو محسابو دما عوشتو نمكلخالو اقاصلو نبعلا دو كتبل عقمي كمزهيلوا سلازي فلته بغربا حيزوا زناب نازنبه نابيت صحفت معدل نداد قصو كحجزا خلو حدا زقرم نجر اسبهله ولاكوا ملكعز تبلاشو انتخونه نعاقن صبق ايري نيرو تليفونا حداس موديل كوينا ولا اب تحت برهان زنصبارق ناي كساد مغايص غيرا نبرت جاكن بزوحي حسبن امرؤ اب محجازات راي نيرو ابتا نشتبيت صحفت بصحو موقت نايت هنصا دما كابت هبوبلا نفاس نحاصر اوان عرفت هابوم جاك اغلغلت امبولانس كصوع እና ተጓየ خلو سارا غنا اندا تناوصت اب وንበር ኮፊላ ነበረት كخيد እና ተጠወየ خلو سارا دوابلتو دمصا علسليسا قنعنا بزملኦ ناي بحقي يغني لي بلتو بزي باخا انتاي مغبركو ايفلطني جاك رؤسو نقنقه ممسغان ايدلينيو زخونه سب زغبري زغبر دلخو يبلا ساراغن حجي بزياده تعزبو زنبرت تمثل نبرت عطمامتا كابت لمود نلعلي نحاصير اوان صنحه بحقي كنغركا زغبان نغرالو بلتو بحقي كنغركا زغبان نغرالو بلتو دمصا دحرحرنا بلا انا ترى سباي كونكون صبقالخو وانا كاد سراحه نايتك تكالي زكايد ابزي دحرواي غزي دما بزح صقطي يغطمن له زخل نجر نعو دلوتي نبركن
ጃክ በቃላታ ተደናጊሩ ንሓፂር እዋን ኣዒንቱ ኣንቃዕረረ ዋና ካያዲ ስራሕ ናይ ሓደ ኩባንያ ኣብዚ ኣብ መዕደል ነዳዲ ኣብ ማእከል ህቦብላ ምስታ ኣብ ቅድሚኡ ዝነበረት ጓል ዝሰማማዕ ይመስልን ነበረ እታ ኣዝያ ተቃላዓይትን ፈሪሓን ዝነበረት ጓል ዋና ካያዲ ስራሕ ናይ ሓደ ናይ ቴክኖሎጂ ኩባንያ ዲኺ ጃክ ገና ነቲ ዝበለቶ እናሰርሐ ሓተታ ሳራ ርእሳ ቅኒዓ እወ ካብ መሰረቱ ትካለይ ንምህናፅ ዓመታት ኣሕሊፈየ ኣብዚ ሕጂ እዋን ግን ኣብዚ ዝኾነ ኣገዳሲ ይኮነን ኣነ ጽግምቲ ጓል ኣንስተይቲ ጥራየ ኣዝየ ክሰርሕ ብምጽናሕ ንነብሰይ ሸለሊለያ ነዚ ክውጥን ወይ ውን ንማንም ዝጽበየ ዝነበርኩ ክነግሮ እኳ ኣይሓሰብኩን ሕጂ ግን እንሆ ተዓጽየ ፈሪሕ ኣለኹ ቀጺለ እንታይ ከም ዝገብር ርግጸኛ ኣይኮንኩን ጃክ ክብደት ቃላታ ብድሕሪኦም ዝነበረ ጥረ ተቃላዕነት ክስምዖ ይኽእል ነበረ ግዝኣት ሃኒፃ ነይራ እንተኾነ ግን ዝያዳ ክቡር ነገር ናይ ኣእምሮ ሰላምታ ምስ ካልኦት ናይ ምትእስሳር ክእለታ ብዋጋ መጺኡ ኣብዛ ህመት እዚኣ እዚ ኩሉ ሓይሊ ኣዝዩ ዝረሓቐ ይመስል ኣምቡላንስ ምስ መፀት ጃክ ንሳራ ሓሳባቱ እናተዘዋወረ ናብ ውሽጢ ክትኣቱ ሓገዛ ካብ ዝርክብ እንታይ ከም ዝመጽእ ርግጸኛ ኣይነበረን ድሓር ከዓ ንሱ ንጽል ኣቦ ጥራይ ነይሩ መነባብርኡ ንምምላእ ይቃለስ ነይሩ እንሆ ድማ ሓያል ነጋዳይ ልዕሊ ዓቐን ሃብታም ዓለማቶም ብዝኾነ ትርጉም ዘለዎ መንገዲ ክሰማማዕ ዝኽእል ኣይመስልን ሳራ ግን እቶም ፓራሜዲክስ እናተኸታተልዋ ከለዉ ንመወዳእታ ግዜ እናጠመተት ድምፃ ጽኑዕ ግን ከዓ ብሕያውነት ጃክ እዚ ኣይርስዖን ይበለቶ ሎሚ ኣድሒንካኒኻ እሞ ዝኾነ ነገር እንተዳኣድሊካ ሕተተኒኻ ማለተየ ጃክ እንታይ ከም ዝብል ኣይፈለጠን ብዛዕባቲ ኣፍልጦ ወይ እንታይ ክትህብ ከም እትኽእል ኣይነበረን ቁኑዕ ነገር ምግባር እዩ ነይሩ ግን ሓደ ክፋል ኣካላቱ ዝዓመቐ ናይ ካልእ ብልጭታ ነገር ዝስምዖ ነይሩ መዓልቲ ሓለፈ ከምኡውን ሳራ ኣብ ሆስፒታል ሓወየት ኣብ ጓሉሉሲን ከም ንጽል ወላዲ ኣብ ምዕባይ ዘጋጥሞ ብድሆታትን ኣተኪሩ ናብ ስሩዕ ህይወቱ ተመልሰ ናይታ ምሸት ትዝታ ግን ኣብ ውሽጡ ተረፈ ናይ ሳራ ጥንካርን ተጋላጽነትን መንገድታት ብቕጽበት ዝተሰጋገሩሉ ግዜ መዓልታት ናብ ሶሙን ምስ ተቐየሩ ኣብ ህይወት ጃክ ለውጥ ጀመረ ሓደ መዓልቲ ናይ ምሸት ኩሉ ነገር ዝቕይር ደወል ተደወለሉ ጃክ ሳራየ ዝኾነ ነገር ኣቋሪፀካ ከይከውን ተስፋ ገብር ሳራ ኣይፋሉን ፈጺምከ የቋረጽክንን ንሓንዲኺ የብላ ኣብዚ ዳሕራዋይ ግዜ ብዛዕባኻ ብዙሕ ክሓስብ ጸኒሐ እቲ ዝገበርካዮ ንዓይ ዓብ ነገር እዩ ክሕግዘካ ድማ ደሊ ኣለኹ ንስኻን ሉሲን እንታይ ከም ዘድልየኩም ከረጋግጽ ደሊ ጃክ ደንፂይዎ እንታይ ከም ዝብል ኣይፈልጥን እየ ወላ ሓንቲ ክትብል ኣየድልየካን እዩ በቃ ክሕግዘካ ርክባት ጸጋታት ኣለኒ ገለ ነገር ከቕርበልካ ይደሊ ኣለኹ ንራኸብ በለቶ እቲ ዕድመ ዘይተጸበየ እኳ እንተነበረ ጃክ ግን ተሰማምዐ ኣብ ዝቐጸሉ ኣዋርሕ ሳራ መምህር ኮይና ኣብ ዓለም ንግዲ ከመይ ጌርካ ከም እትጓዓዝ ኣርእያቶን ዘይሓልሙ ዕድላት ትህቦን ነበረት ዝሓሸ ስራሕ ንምስራሕ ክሕግዝዎ ዝኽእሉ ርክባት ኣላለየቶ ከምኡውን ንርእሱን ንጓሉን መጻኢ ኣብ ምህናፅ ምእንቲ ኸድህብ ብሓድየት ህፃናት ከይተረፈ ደጊፋቶ ዕርክነት ሳራን ጃክን እናዓበየ ምስከደ ክልቲኦም ህይወት ንሰባት ኣብቲ ዝወሓደ ትጽቢት ኣብ ዝገበሩሉ እዋን ኣብ ሓደ እትራኸበሉ መንገዲ ከም ዘለዋ ተገንዘቡ ንጃክ ብዛዕባ ሃብቲ ወይ ስልጣን ኣይነበረን ሳራ መን ምዃና ሓሳብ ኣብ ዘይብሉ እዋን ዘርኣዮ ሕያውነትን ልግስን እዩ ሳራ ድማ ሓቀኛ ዓወት ብገንዘብ ከም ዘይምዘን ተረድአት ብዛዕባቶም ኣዝዩ ኣገዳሲ ኣብ ዝነበረሉ እዋን ኣብ ጎንኻ ደው ዝብሉ ሰባት እዩ ነይሩ ኣብ መዕደሊ ነዳዲ ዝነበረት ለይቲ ክልተ ካብ ዝተፈላለየ ዓለማት ዝመጹ ዘይትፈልጦም ሰባት ኣራኺባቶም ሓደ ግዜ ኣብ ህይወት ኣገደስቲ ነገራት ክትገዝኦም እትኽእል ነገራት ከም ዘይኮኑ ንኽልቲኦም ኣርእያቶም ነይራ እቲ ዝምድናታትን ሕያውነትን ምርድዳእን እዩ ብሓቂ ለውጢ ዘምፀ ዝዛንታ ደስ እንተይልኩምን ተወሳኺ መነቓቕሒ ዛንታ እንተደሊኹምን ላይክ ሼር ኮመንት ሳብስክራይብ ምግባር ኣይትረስዑ ናትኩም ደገፍ ኣነቓቕሕቲ መደባት ከነዳሉ ይሕግዘና እዩ ሓደ ግዜ ድማ ንእሽቶ ናይ ሕያውነት ተግባር ንኹሉ ክቐይሮ ከም ዝኽእል ኣይንረስዕ ብምክትታልኩም እናመስገና ኣብ ቀጻሊ መደብ ክሳብ ንራኸብ ሰናይ ግዜ